Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, merci infiniment d'être toujours fidèles à votre chaîne Biad Mustafa. Aujourd'hui, nous allons faire un exercice sur la logique. Radin Haroun Wadfou, le raisonnement par récurrence. Voilà, donc je commence par la première question. Montrer que, quel que soit une appartient à une étoile privée de 1, Hadar Ramzadat est un produit. D'accord. Déjà, on est dans la défaut de la vidéo. On va dire un petit rappel là-bas. Le produit de k égale à 2 vers 1 d'il 1 moins 1 sur k au carré égale 1 plus 1 sur 2n. Alors, je tente que ça devait être le produit de l'ordre. Par exemple, si je suppose par exemple 1 fois 2 fois 3 fois 4 fois 5 fois 6 jusqu'à par exemple fois 20. Il a beau être dans la salle d'écriture, je vais te dire. Je vais dire comme ça. P. هاد الفاكتور هذا هاد لي فاكتور يعني هنا عندنا اعداد مرتبه من واحد حتى ل 20. دونك شنو تندير هاد لي فاكتور او بيان هاد الا جيت تنهضر على لا فورم جينيرال ديال هاد الفاكتور دونك تيتكتب على شكل عدد سميه كا وهاد لو كا تيتبدل من 1 جوسكا 20 دونك نقدر ندير 2 كا ايكال 1 جوسكا 20 هاد ليكريتور كلها اختصرت بها هاد الشكل هذا داكوغ نفترضو عندنا اي كريتيو بحال كنكتبوها دو فاسون ديتاي كوم سا بحال مثلا عندي برودوي ديال باغ اكزومبل 2 كا بلس 1 من كا ايكال ا 0 مثلا جوسكا 5 باغ اكزومبل دونك الا بغيت نكتب هادي دو فاسون ديتاي كوم سا شنو غادي ندير كنمشي لهاد هنا عندنا برودوي يعني عندنا دي فاكتور شاك فاكتور كي تكتب على هاد الشكل على هاد لا فورم هذا دونك الفاكتور الاول كنمشي نعوض ك باصغر قيمه هنا ك لي فالور ديالها يل فاري دو 0 فير 5 يعني ما دوان لي فالور اللي تقدر تاخذ ك دونك بور ك ايكال 0 كنمشي 2 فوا 0 سي 0 بلس 1 سي 1 هذا هو الفاكتور الاول الفاكتور الثاني نعوض ك ب 1 2 فوا 1 سي 2 بلس 1 سي 3 دوزيام فاكتور On a votre KB2, 2 fois 2 c'est 4, 4 fois 1 c'est 5. D'accord? Ou comme Karadi, on a le dernier. On a le dernier pour K égale à 5. Pour K égale à 5, on vient dire 2 fois 5 c'est 10, 10 plus 1 c'est 11. D'accord? Voilà. Et là, on a besoin de les valeurs de K. On peut mettre les points, D'accord? Voilà. Donc, Had Ramzada. تنقصدو به البرودوي كاين رمز اخر اللي تنسمو سيغما هذا تنعرفوه جميع بحال مثلا اللي عندي ناخذ نفس هاد ليكزومبل اللي خديت غير هو عيوا ندير برودوي ندير سيغما من كا ايكال 0 جوسكا ان هاد السيغما تتعني لا سوم دونك عيوا ندير دي فاكتو غنديرو دي تام هنايا الو بور كا ايكال 0 2 فوا 0 0 0 بلس 1 سي 1 بلس ما تنديرش فوا لانه عندنا هنا سيغما هاد الرمز هذا تنقراو سيغما يعني تنقصدو به لا سوم تيكون عندنا دي تام Pour la deuxième terme, on a au cas B1. 2 fois 1, c'est 2. 2 plus 1, c'est 3. Et ainsi de suite, on va dire le dernier terme, le wa, on a 5. Parce que le 9, c'est l'exemple, jusqu'à 5. On va dire, chez Adad Akhor, je suis mouchkin. Dire chez Adad Akhor, maintenant n. Je suis mouchkin. Donc, pour k égale à n, 2 fois n, c'est 2n plus 1. Donc, on a le dernier terme, et qu'on voit 2n plus. بلس 1 الوغ هذا تنقصدو به برودوي وهذا تنقصدو به لا سوم هنا تيكون عندنا دي فاكتور هنا دي تير داكوغ تخي بيان دونك دابا نرجعو ليكزارسيس غادي نحاولو نجاوبو على على هاد لا كيسيون ناخدو شي ورقة واحدة أخرى دونك عندنا البرودوي ديال 1 موان 1 سور كا او كاري فوالا دونك او ديبي شنو تندير كنكتب واحد لا فراز اون غيزون par récurrence, quand j'ai obtenu une belle vérification pour n égale à ce ressort qui fait de l'ensemble n étoile prévue de 1 ça veut dire les entiers naturels qui sont plus grands que 1 il y a un nombre de 2 donc on a 2 pour n égale à 2 on a fait ça donc je vais dire produit on a fait ça produit de k égale à 2 jusqu'à film après être n on a 2 il y a 1 moins 1 sur k au carré دونك شحال ديال لي فالور تقدر تاخذ كا كتفاري من 2 حتى ل 2 بمعنى كا تاخذ فالور وحده اللي هي 2 غنمشي نعوضو كا ب 2 هاتولي عندي 1 موان 1 سور 2 او كاري
هي 1 موان 1 سور 4 لا وحدنا المقام تولي 3 سور 4 جا الاخرى نحسبو اي 2 بلس 1 سور 2 فوا 2 مشي تعوض 1 ب 2 فوق لتحت تولي عندي 3 سور 4 دونك لقينا ميم ريزولت دونك برودوي من ك ايكال 2 جوسكا 2 ديال 1 موان 1 سور ك او كاري راه تيساوي 1 بلس 1 سور 2 1 plus 2 sur 2 fois 2. Donc, proposition vraie. Ça veut dire pour n égale à 2. Quand je suis l'hérédité, quand je fixe que soit n appartient à l'ensemble, il y a n étoile privée de 1. Et on se pose, il y a du chili en défi la question. On a le produit mon k égale à 2 jusqu'à n dièle à 1 sur k au carré qui serait n plus 1 sur 2n. Et on montre que quoi? On a le produit mon k égale à 2, tel 1 plus 1. Finalement, on a le produit de 1 plus 1. 1 sur 1 sur k au carré. Je sais ça, oui. On a le produit de 1 plus 1 plus 1. Tu lui as dit 1 plus 1 plus 1. Il y a 1 plus 2. Ou le tâche, tu lui as dit 2 fois n. On a le produit de 1 plus 1 plus 1. Dire à quoi? Tu lui as dit 2n plus 2. D'accord? Voilà, donc on a reçu une montre, il a montré, c'est-à-dire, c'est fini. On a reçu une autre. Donc, on a donné, c'est positif, on a reçu une montre. En tant que nous, nous sommes en train de dire, produit, mon k égale à 2, tel 1 plus 1, dièle 1 moins 1, k au carré. Et là, je m'en de fait, je l'ai dit, le produit, il est accepté en détail, qu'on a dit, des facteurs. Le facteur l'akhrani pour k égale à 1 plus 1 غادي نعزلو على les autres. Donc à l'aide de l'hsab les facteurs l'akhrani نقدر نكتبهم comme ça من k égale à 2 حتى jusqu'à n. انا اش بغيت ندير غير هاد l'écriture بغيت نحيد لنا غير le facteur l'akhr ديال 1 moins 1 sur k au carré fois le facteur l'akhr نعوض k ب 1 plus 1 غادي يكون عندي 1 ناقص 1 على 1 plus 1 au carré. D'accord? C'est clair maintenant. Je ne sais pas. Rien de l'écriture, on a des facteurs, que l'on dit que tu as la chèque, ou que tu varies de 2 à 1 plus 1. On a des facteurs, l'autre, les voies pour k égale à 1 plus 1, bride, on a des choses de l'écriture. Qu'est-ce que tu as comme ça? Ou on a des produits, rien de k égale à 2 jusqu'à n. D'accord? علاش درت بحال هكا باش غادي نعوضها بهذاك الشيء اللي عندي في ليبوتيز دو ريكيرونس دونك دابخي ليبوتيز دو ريكيرونس نكتب هنا دابخي ليبوتيز دو ريكيرونس هادي باش نعوضها هي ليبوتيز دو هي 1 بلس 1 سور 2n داكور ونضرب في هادي اللي هي 1 موان 1 على 1 بلس 1 تو كار خاصني على فان نوصل لهاد الريزولتا يعني هنا ملي نحسب هادشي خاصني نوصل لهاد الريزولتا شنو نقدر ندير هنايا فوالا نقدر هنا نفكر في توحيد بعدا في توحيد المقام داكوغ دونك نخلي هاد ان بلس ان سيغ دوزان فوا الى واحد المقام تولي عندي ان بلس ان لو تو او كاري هنا تولي ان بلس ان لو تو او كاري موانز ان ان بلس ان سيغ دوزان فوا ان بلس ان لو تو او كاري هنا نقدر نديفلوبي شتولي عندنا ان او كاري plus 2n plus 1 moins 1 donc 1 moins 1 غادي يمشي donc باش ما نضيعش الوقت هادي راه ايدونتيتي ريماركابل هذا سو ديفلوبمون تخرج لك n او كاري plus 2n plus 1 وهذاك لو 1 مع موان 1 مشى دونك سي فوير كوم سا من بعد شنو نقدر ندير فوالا انا على فاقس نوصل لهاد الريزولتا هادي الى وصلت هادي راه سي تامين كان دير تنوصل لهاديك الريزولتا 1n plus 1 تمشي مع 1n plus 1 شي يبقى لي هنايا تبقى لي الفوق هنا غير واحد هنا 2n وهنا تبقى لي n او كاري بلس 2n على 1 بلس 1 لانه هادي اللي فككنا تولي 1 بلس 1 فوا 1 بلس 1 دونك واحد n بلس 1 تمشي مع 1 بلس 1 هنايا فوالا واحد لو n غادي تمشي مع واحد لو n هنايا علاش لانه هادي اللي جينا نكتبها نقدر نكتبها كوم سا هادي مضروبه في هادي تبقى n او كاري بلس 2n هنا 2n مضروبه في هادي البسط في البسط والمقام في المقام داكوغ من بعد شي يولي عندنا نفاكتوريزي ب ان هنا تولي ان فاكتور ان بلس 2 هنايا نخلي دوزيام فاكتور ان بلس 1 هاد لو ان مشي مع ان شو ولات عندي ان بلس 2 سور ان بلس 1 هي الريزولتا اللي حنا بغينا نوصلو ليها هادي هي الريزولتا اللي بغينا نوصلو ليها سو كيفالي
démontrer. On fait la carte de la phrase. Donc, d'après le principe de récurrence, voilà, on a autant que tu vas d'acheter l'indice de la question. Pour la deuxième question, on a regardé les comptes. هادي غادي نخليها لكم تخدموها ديجا راه كاينه واحده بحالها في لاشين ودير لها الكوريكسيون يمكن لكم تراجعوا لي فيديو اللي فيهم ريكيرونس كاينه ديجا واحده بحالها نفس الفكره ملي تيكون عندها دو بويسونس في ليكسبوزون ديالهم كاين ان تنطبقوا نفس الفكره دونك هادي نخليها لكم تخدموها الله يرضي عليكم شيخ زالي بالنسبه للتلاميذ اللي تيبغوا الكوريكسيون ديال هاد الكيسيون 2 ولا تيبغوا يستافدوا من دوتر اكزرسيس ou bien دوتر سيري سورتو لي اكزرسيس اللي تيكونوا في لي كونترول اللي تيتحطوا بزاف في لي كونترول كاين واحد لوفر اللي بغى يشترك فيه يتواصل معايا سور سو نيميرو واتساب 0696 15 26 34 داكوغ اون فوا غادي تواصلوا معايا في هذا النيميرو غادي نعطيكم دي زانفورماسيون على هذا الاوفر و سي افيك بليزير انكم تدخلوا لهاد الجروب فوالا لانه لوفر اللي تري تري انتيريسون غادي يعجب كل واحد فيكم ان شاء الله السلام عليكم